بعد اگر تسی دعا کرو وقت گزرتا رہ گیا ہے وہ آدمی دنیا تو چلا گیا ہے سمجھا نہیں وہ آدمی دنیا تو چلا گیا ہے اور لوگ اس محلے کے لوگ اس کو بڑے تنگ ہاں انہوں نے اس کو چاہ کے کوڑے دے ڈھیر تے سوٹ دی تنگ کوڑے دے ڈھیر تے سوٹ دی تنگ اتنے تک اللہ تبارک و تعالی طرف پیغام آیا ہے شاید فرمائے اے میرے کریمہ جلدی دے نال چلا جا فلاں محلے دے اندر فلاں جگہ تے میرا پیارا اور میرا محبوب بندہ موجود ہے اس نو چاہ کے اس دے تجہیز و تکفین دا اہتمام کر اس دے غسل و کفن دا انتظام و اہتمام کر موسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی دا حکم من کے چلدی دے نال اس محلے دے اندر پہنچے نے مختصر نارز کرتا جا داواں جلدی دے نال اس محلے دے اندر پہنچے نے اس بندے دا پوچھیا لوگوں نے عرض کیتی اے اللہ دے پیارے محبوبا او فلاں جگہ تے موجود ہے اللہ تبارک و تعالی دا حکم کے جناب موسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام اس بندے دی لاش چایا واپس پلٹے نے لوگوں نے عرض کی تھی اے اللہ دے پیارے کلیمہ اے آدمی تے بڑا گناہگار ہے بڑا مجرم ہے لیکن تو سائنس دے تے کیا اتنی کرم نوازی کی تھی اس دے تے کیا مہربانی فرمائی ہے موسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام اس وقت اللہ تبارک و تعالی دے نال ہم کلام ہوئے نے عرض کی تھی اے میرے مالک او جہاں شکایات ملنیا پینا وہ اتنا اچھا بھی کوئی نہیں لیکن اس کی کیا وجہ ہے کہ تو مالک نے کرم نوازی فرمائیے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمائے آئے میرے اس مقدس کتاب دی تلاوت کردہ بیٹھا ہائیں تلاوت کردیا کردیا میرے پیارے آقا جناب احمد مرتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کا نام نامی اس میں گرامی آیا ہے اس میں خوشی دے نال میرے محبوب دے نال چن کے اکھاں دے لایا ہے میرے محبوب دے نال چن کے اکھاں دے لایا ہے پسند آ گئی ہے میں اس کی گناہ گاری والے کہاں یا محبوب کے اشارے والے کہاں میں اس کی گناہ گاری والے کہاں یا محبوب کے اشارے والے کہاں اللہ تبارک و تعالی نے اس کی اسی ہک ادا کے بدلے اس کے سارے گناہوں کو معاف فرما کے جنت کے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرما دے جنت کے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرما دیتا ہے اتحائی تیرے تھے میرے لجپالا کا آپ دی محبت اگر اس موضوع مزید طویل کردہ جاؤں تھے الحمدللہ کافی ٹائم لگ جانے لیکن میں اپنی حاضرینوں اتھے کلوز کرنا اللہ رب العالمین دی حضور دعا ہے کہ اللہ تبارک و تعالی میری توڑی حاضری آپ ہی دربار منظور مقبول فرمائے اللہ تبارک